سلام سلام ناي مبئتو بيست خاتاتلتي خميني أخم دحناتهم أنا دحنا يجزاويري مسكن كم تعنا دحنا للخو دحنا خدكونو بعلت ملء تسفاية يا أسدل لهم أحواتي كعب لهم سلام جزاوير بزح ترفي ولا لما أنت خعب حدش فيديو إيه مزيكم إني أخو مالتي حدش فيديو تعيتي لكم حنت حفتنا أسدت كيدا زجورتو تاريخ مالتي خوقعكم مالتي بتعمل دس اللي بلنا أنا منفس مالتينا بتعمي تقنعلو نجاريو بايزوي هم إلى لحسب أنا تأيت هيلكمني أما قلقيو حنت حفتنا تايجرا مسيلكم عد سلستو قلعية عد سلستو قلع خوينا بزوح نجار تأجيموا تشجيرا سدات لخد كدوم كان مخيد سينا مالتيو سدت كتكدون كانسي مخيد سينا تسكيفا تسكيغا للك حسب سينا مالتي سوايا مسرحية نوري لعلي تحتي لا للك حبك آخر مسكنة تاجرا مسيلكن كاحنتي محازقة لو مو كل محازة لحد يخوني بتخكل يفلا لأيو قونا خمتي كامي يدخلت محازوس لركوو خمو مالتي ينا السادمو كابوزحات عرختي بيت السبي أمارت يتسرح نيرا تعركا مالتي أمارت تسرح نيرا كأو مارت كتسرح تلا هامني سدتك خدلي تلامو مسولدو إلوات سي مثلا نتيلة تقاقيت 5 شح أشيلا 5 شح بو حسبنا وعلا جيرا أو زيئة 5 شح توا مالتي خاو 5 شح قطبة تلا ورحو دموز كافتا بعلتي سرحتنيا منقستي كافتا محازا بعلتي تاتلقح مالتي تاتلقح كافتو تسرحو ورحو دموزا يقرص نيرو مالتيو ريو هندينا إلى أكل سي قوانا خوينو تأمانني أنا بايزوي بزي قاطامي كابدك إني وجمو زحتي إسو قوانا إلي خون اللي بقى قوانا أنا لي خونية إسو لي خون اللينا دحرتاي تقبر تبازن 5 شح مو مسولدا غيرا تملسلا مالتي خاو مسملست لا دمو تنقلع سلستيام مسبوم يا قديفاتو مسوايا مالتي خاو تسدد قرشي لازم حزقه مالتي روح نقولهم بنشتي لاكل الساله ريو 5 شح امينه هباتاس بزن 5 شح انا مالتي كورات بيتسب سدت مسكدت اتن 5 شح مسولدات خفلن مو 5 شح مسولدا مسكافلتا تمليسات قرشي لما تسد مسيلكن ابو دقا قديفا أبو دقا قلب لتنقلعو خداونتي منامن قلب لاو ايدي اتسدلو خداونت لدقا تخوينا جن لا سددت جزيئة بحواتا بقلالالت تخدنان مالتي خاو خامولالت بزح قرشي مسداد جميرا مالتي خاو أو خوينا هندي جوغانو سدتنياتا تمللو أخنا قرك ندالي أي خاو بقو تسرحمو بقون لاين ديالات خاتة ثلاثة مندعي أي فلتي أوز بوتا زيني أخيد رأي الليت ولا حسيكم مودهم قرشي دحر لقاحة قرشي لا سددت لافتا محزقة بون اشتي نقر تأمينا سلالها بتاب 5 شح مسولدو خاقول علي مسولدو مالتينا السادة مو 5 شح لأكل وكان مانم ليها بني عركي هبات النسي أنا لا آية لسددي لا سددت تسأني حات قرش مالتيو كاو لا سددت بوتا دمو أو أخوينا ترقي مالت لوز بوتا زي كيدت ولا هامولالت رومانات مقالة جزا جزيئة مالتي خاو جزا جزيئة أسريحات الله للزام حزقة مالتي وصارمو بأمنت يا أسريحات الله مس مدك أسيوتو لأهلهون محردينات إلي منامن تمزي عدلاي تولك شني أجرا منامن أسريحات الله وجرش دمو سريح بلا قرشة حيزة مزيا جزاء كومبليت أسريحة أفت جزاء أو يدادو كان كفيتا لدقة مالتيو أو يدادو كان كفيتاس دحرز سؤاس يخد يوص يأتي سات سرح ودو لسرحو التلاولع مالتيو بقى حدا السوسي لي يستخاخل سولا اني عندي جن من يتستخاخل سويت مالتي دحر لا وص لأتي مخ مسبلة كل نجارس كاب إيدا خوينو الدقا بعلا للخونه بقى كل نجارس بيزاس بعلا خفتا دكانا مسكونة تايجرا مسيلكن حوزين الدواعي لبهالنية مالتيو كيت تول أو عويدا دكانا وصيات اللي نعو خا مالتي دحر نعا سرحيلا كوزين حكريو إيه ليلاتكم
ክሪኦ እዩ በቃ ተሰሪሑ ናተ እየ እንድሕር ላይ ሰርሐ ግን የራሱ ጉዳይ ላ ላጸቤት ላሰርሐ እሱለ ላሰርሐ ተስተኻኺሉ ማለት እዩ እሳ ለቡት ይሰርሕ እሱ ለቡት ይሰርሕ ገዛ ክራይ ለይብሎም ናደቀም መምሃር ጥራሕ ካብኡ ማንታ ወሊዶም ማለት እዩ ማንታ ወሊዶም 5 ደቀም ሒዞም ኣብ ምዕባይ ይነብሩ ማለት እዩ ኣብ ምዕባይ ይረከቡና መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ኣይኮነን ዶ ሓሲብኩና ኣለኽን 3 ቆልዑ ወሊዳትሉሲ ዋላ 3 ቆልዑ ይውለደሉ ኢላ ላብኡ ቅርሺ ለይ መልኣኻ ክንደይ ለኒአው እዮም ጀጋኑ በቃ 102 ጀጋኑ ወዳት ለኒአው እዮም የኾነ ይልወለድለን ስለይወለድለን ልሰርሑለን ማለት እዩ ግን በዓልትኽን ተጣራጠርቲ ኹና ጀጋኑ ኹና ንብለክን ለና ብምኽንያት ኢና ሓደ ግዜ ሲ እዛ በቕርቲ ማልታት ልሰደድክዋ ሰብኣይ ሳምዚ እዩ 4 ንሽቲ ሒዙ ኢሉ ጅንጅን ልበልኮሲ ኣብ ፌስቡክ ሪአዮ ኣጓላት ልፀሓፎ ኮሜንት ስግርም ኢልኒ ማለት እዩ ብጣዕሚ ገሪምን እሰን ከኣበይ ድየን ልነብራ መሲልክን ኣብ ምንታይ ሂወት ድየን ልርከባ ኣብ ዝሙት በቃ ቤተሰበን ብዕራይ ላሕሚ ሸይጦም ሰዲዶም ጎን ኣይ መኻረ ወዚሕና ኣነ ጥራሕ ለይ ምኾርኩ ምናምን ልብላ ብዙሓት ኣሕዋተይ ሪአ ማለት እዩ ኣነ ባይዘወይ ሓደ ነገረኩም እየ ልኢቱ ብለ ክሰርሕ ለይ ይደሊ የርግጥ ግን ብዙሕ ሰብ ክቐየረሉ ልደሊ ብዙሕ ጓል ኣንስተይቲ ክትጎርሐሉ ተደሊ እየ መልእኽቲ ሒዘ እየ ልመፅእ እምበይ ምዕብድባር ጠፊእኒ ይኾነ እንደውም ቅርሺ ኣፍቲ ዓበድበዲ ልርከብ ግን በቃ ሰብኣውነት ክህልየካ ኣለዎ ሕልና ክህልየና ኣለዎ በቃ ልሰብስ ክቐይር ልኽእል መልእኽቲ ሓደ ግዜ ዋላ ዓበድበዲ ተተሓውሶ ችግር የብሉ ግን ኣብዚ መፂኻ ኣነ ስደት ተለይ ወፅእ ነይረ ዋላ ካዓንተ ወየ ኢለክን እየ ደቂ ኣንስትዮ ግን ማንም ጓል ኣንስተይቲ ጓል ኮይና ከምዚ እያ እኮ ከምዚ ትግበርላ ከምዚ ክትበሃል ደስ ስለለይ ይብለካ እየና ኣብ ፌስቡክ ብዙሕ ኮሜንትታት የርእየ ተዓሲበ ኣይ ኣፈሚስና እያለ ልብል ኣነ እግዚአብሔር ይመስገን ወኣፈሚስ ክናን ይኽን ግን ኣትን ለኣኻትን ኣይውክል ይስኽን ይኾንክን የፈሚስክናን እተን ለፈመሳኒ ኣይነን መሲልክን እተን ናብራ ዕረፍቲ ገዲፈን ልኸዳ እተን ጽቡቕ ትምህርቲ ገዲፈን ልኸዳ እተን ጽቡቕ መናወረ ገዲፈን ልኸዳ እተን ጆጋኑ ገዛ ኣብ ምስራሕ ቅርሸን ኣብ ምቁጣው ልነብራ ጓላት ወለደን ምሕብሓብ ሰሪሐን ለኣትያ ብዓርስ ተኣማንነት ለለወን ደቂ ኣንስትዮ እየን ኣነ ኣፈሚሰናኒ እና ተፈመስክናን ለምንም ችግር የኾነ ኣነ ጓል ኣንስተይቲ ክንደይ ስቑኢሉ ለውን ሲ ተፈሞሰ ኢኻ ምንም ሳብስክራይብ እና ላይክ ሲ ለማንም ሰብ ኣይጎድኢ ኣነ ሕዚ ለማንም ሰብ ላይክ ሼር ግበርልና ወይ እንትን ግበርልና ኢለና ይገብረለን ምንም ለኽፈለ ነገር ይኾነ ኣነ ምንም ለኽስረኒ ሰዓታትስ የለይ ግን ሓደ ደቂ ኣንስትዮ ግን ላይክ ንምግባር ትዕቀባኒ ይኽን ምክንያቱ ክፍኣትነት ካብ ውሽጢ እዩ ደግነት ደሞ ካብ ውሽጢ እዩ ማለት ኢና ለኾነ ነገር ሓደ ሰብ ክነግረክ እንተሎ ማለት እዩ ለድልየክን ትወስዶ ለድልየክን ደሞ ትጉሕፎ እና ከምዚ ልበላ ጀጋኑ ኣሕዋተይ ለ ኣለዋ እየን ኣይኾነ ይደልለይ ወለደለ ነፍቂርና ካይለን ቅርሺ ክልእኻ ማለት ይፈልጥ እኮ ኣነ መዓት የልፈልጥ ልራጎ ትልእኽ ጓል ልየመን ትልእኽ ጓል ላብ ትግራይ ትልእኽ ጓል መዓት የልፈልጥን መዓት ማለት እዩ حدار نيوده يولي لا يتفلت أقص خمي حدير كودي همي وعي كودي يعني فكر من نقولين النت لي والكاد حر لبع سلال واي لبخوك عرباديو توم كلن ياخوني ولا عوليد كله ولا سلسته ولادلو جنزب كتقرن فيه واه يعني فكر تيلك واد حنا دخا همي سخلص تخلت جاز كوني قر حلوستي إن خمسة جنا حفتي كنا أي خبلك لدلي خالي لولا نجاري ولينا تخيلكن توم كلنياتات حيالات جراحات كنا ساتهم طرح خصحونا يولومي هم تساتهم معت كوينهم تأكيهم سلستو ده دويلا لولو سخاتن لدويلو يلكن مود حازالهم إيالي لكننا بزاني حافتنا تاريخ وبزوح تمهير كنت خوانا ماريا من تخكلنيا تاريخ يوزي سئلو قلدي قال خي مسلكن لقيتو بيلام تيات خيتو لا حدا لقيتوبي قال عيله حدا خلت سوي يغير الى حدا خلت سوي كمهري خلي لولا نجاريه حيزه لمصنبي ندحر دلي خن لبعبد بدك مسقي خليه مورات كل غزي ولا عيله ጫውተኒ خام عدمه يخوني بقى ششمنا ندحري لكن كم سبات فكرنا تفنطرنا لولو خاميله كمصكن يخلينا تخيلكن
ተንኮለኛታት ኩና ማለት እዩ እናስ ክል ዝሓፍትና ጀግና ኢኺ ኢላል ክንፅሓፍ ኣላ ምክንያቱ ክትሪኦ እያ እዚ ኮሜንት ማለት እዩና ከመይ ርኢኽና ኣዶ ሰለስተ ቆልዑ ኮይና ምስ ኣያ ገዲፋ ገንዘባ ላብ ካሊእ ላሰደደት ግን ብትክክል ላብ ካሊእ ስደዳ ይኹን ክልክ ኣለኹ ኩሉ ሰብ እሙን ይኾነ ግን እሳ ካፍታና ዓዳ ሰረት ካፍታና ዓዳ ዕርክነት ሪኣ እያ ናቀድም ዕርክነት ደሞ ዱልዱል እዩ ናሓዚ ዕርክነት እኳ ስኢልካ እዩ ግን ላብ ዓርክኽን ስደዳ ለይኾነ ወላ ላብ ኣድኽን ሰዲድክን ኣድኻ ዋላ ትብላዕኻ መቸም ክንደይ ልክሕዳ ወለድለ ኣለዋ እየን ግን ናኩለና ወለድለ ሓደ ይኾነይና ይሕመቕ ይፀብቕ ከጥፍአልና ኣይኽእል ትብልኦ ሰዲድ ግን ገዛ ክነስርሓ ረዲክ እንዲሁ ሓደ ክልተ ቆልዑ ኣሕዋተይ ኢለ ገዛ ነስርሕ ኢልና ነርና ምናምን ልበልክናኒ ኣብዚ ሕዚ ግዜ ብጣዕሚ ሃይለ ኣሎ ኩሉ ነገርና ንእሽተይ ትርግግዕ ተትብላ ደስ ይብለኒ ማለት እዩ እና ናይ ሎማዓንቲ ነበረኒ ናይ ሓፍትና ታሪክ ነዚ ይመስል ብዙሓት ትመሃራሉ ተስፋ ይገብር ሼር ሳብስክራይብ ላይክ ላገበርክን ኣተባባዕኒ ካብኡ ደሞስ ናይ ቤተ ክርስቲያን ነገር ሼር ተይለስ ግርም ልብለኒ ስለይረአ ተፋቲሕና ተፋቂርና ተፋንጢርና መፂኒ እንኳሕኩሒኒ ግን በቃ ሃይ እዩ ልረአ ኣደዋይ ማዕረ ገሪም እንልባዕለይ እና ሼር ሳብስክራይብ ላገበርኩም ኣነ ሓፍትክን ኣተባባዕኒ ብጣዕሚ የልፎትየክን በተለይ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ማለት እዩ أفيركن إثيا سدت لكم حواتي كعاد زاير أملاخ صلالي خنكم وحاستوقعي خنكم نايت صباح سباتي بلنا تعميل فوتيكم باي